قنوت نزله. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك، وصلى الله على النبي الكريم. اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، وألف بين قلوبهم، وأصلح ذات بينهم، وانصرهم على عدوك وعدوهم. اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم خالف بين كلمتهم، وزلزل أقدامهم، وشتت شملهم، وفرق جمعهم، وأنزل عليهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. وصلى الله على النبي الكريم। এই কুনুতে নাজিলা আমরা সবাই বেশি বেশি পড়বার লাগে চেষ্টা করাম। আর বর্তমান সবাই আমরা ফজরের নমাজের সময় লাশ রাকাতের রুকুত থেকে খারিয়া সিজদাত যাবার আগ মুহূর্ত, এই সময়ের মধ্যে আমরা এটা পাঠ করতাম। বর্তমান দেশের পরিস্থিতি খুবই খারাপ, দেশের লেগে দোয়া করতাম আল্লাহ যেন এই পরিস্থিতি ঠিক করে দেয়। ইনশাল্লাহ সবাই আমল করার চেষ্টা করাম।